ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز تي. ڪابل ايئرپورٽ تي هڪٻئي پٺيان ٽن بم ڌماڪن ۾ 13 آمريڪي فوجين سميت نو ڄڻا مارجي ويا، 140 ماڻهو زخمي، مارجي ويلن ۽ زخمين ۾ عورتون ۽ ٻار به شامل، زخمين جو مختلف اسپتالن ۾ علاج هلندڙ ڪابل ايئرپورٽ تي فلائيٽ آپريشن معطل، پابندي مڙهيل تنظيم داعش ڌماڪن جي ذميواري قبول ڪري ورتي، طالبان ترجمان ذبيح الله مجاهد ڌماڪن جي مذمت ڪندي چيو ته ڪابل ايئرپورٽ جي حفاظت آمريڪي فوج جي ذميواري آهي. پاڪستان سميت دنيا جي ڪيترن ئي ملڪن پاران ڪابل ايئرپورٽ تي ٿيل آپگهاتي ڌماڪن جي مذمت، گڏيل قومن جي سيڪريٽري جنرل، سعودي عرب، چين، برطانيا، جرمني، اٽلي، اسپين ۽ فرانس سميت ٻين ملڪن پاران به ڌماڪن جي مذمت، گڏيل قومن جي سيڪريٽري جنرل سلامتي ڪائونسل جي ميمبرن جو اجلاس طلب ڪري ورتو. 5000 پرڏيهين کي ڪابل کان عارضي طور تي اسلام آباد ۽ ڪراچي آڻڻ جون تياريون مڪمل ڪيون ويون، افغانستان مان نيڪالي ۾ مدد لاء پاڪستان، آمريڪا ۽ نيٽو اختيارين جي مدد واري درخواست منظور ڪري ورتي، اسلام آباد جي انتظاميا شهر جي سمورن هوٽلز کي مقامي ماڻهن لاء بڪنگ بنا دير ختم ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. پاڪستان ۾ ڪورونا وگهي وڌيڪ 95 مريض فوت، حياتيون وڃائيندڙن جو انگ 25,415 ٿي ويو، 4016 نوان ڪيس ظاهر، متاثرن جو انگ 11,44,341 تائين پهچي ويو، 24 ڪلاڪن دوران ڪورونا جي هاڪاري ڪيسن جي شرح 6.42% رهي. نوري آباد ڀرسان موٽروي تي ڪار ۽ چئن ٽرالين ۾ خوفناڪ ٽڪر، ٻن سڳن ڀائرن سميت ٽي ڄڻا فوت، ٽي ڄڻا زخمي، زخمين کي حيدرآباد منتقل ڪيو ويو، حب ويجهو نوراني ڪراس سامهون روڊ حادثي ۾ هڪ نوجوان فوت، ٻه ڄڻا زخمي، فوتي جي سڃاڻپ عبيدالله طور ٿي آهي. ۽ سنڌو درياء ۾ گڊو بئراج وٽ پاڻي جا وهڪرا گهٽجي ويا، پاڻي جو مٿاهون وهڪرو 99,145 ڪيوسڪ ۽ هيٺاهون وهڪرو 72,621 ڪيوسڪ رڪارڊ ڪيو ويو، پاڻي جي وهڪرن ۾ تيزي سان لاٿ. This headline news is brought to you by. اپنا هر قدم وطن ڪي نام. Now bigger and softer. نيا سرف ايڪسل داغون ڪا چيمپيئن. ناظرين هيڊلائنز اوهان جي خبرن جي باقاعده شروعات ڪنداسين هن شارٽ بريڪ کان پوء. خواب، عزم، اتحاد، جستجو، ڪاميابي، لگن، زندگي، شرف، ان سب سي ملا همين همارا پاڪستان اور اب مل ڪر اٺائين گي هم اپنا هر قدم وطن ڪي نام.